Exercise 4.7 class 10 question number 4 ۽ 5 اسين هن ليڪچر ۾ سالو ڪنداسين. Question number 4 find the value of x minus y. X minus y جو ويليو فائنڊ ڪرڻو آهي. هي ڊيٽا مليل آهي ايڪس پلس وائي مائنس 9 جي برابر، ايڪس پلس وائي 20 جي برابر. سوليوشن از اسان کي خبر آ ته x plus y whole square minus x minus y whole square, ٻنهي فارمولن جي اگر اسان ڊفرنس ڪندا آهيون ته اسان کي فور ايڪس وائي ملندو آ. هتي اي بي آ، هتي ايڪس وائي آ، ڳالهه ساڳي آ. فور اي بي وارو فارمولو هن ويليو پٽ ڪيون، ايڪس پلس وائي جو ويليو آ 9 minus 9 square minus x minus y same whole square, 4 x y جو ويليو آ 20، هي ٿيندو 81 مائنس 9 جو اسڪوائر 81 ٿيندو آ، مائنس انٽو مائنس پلس ٿيندو، اسڪوائر آ ايڪول ٽو 80. هي هتي مائنس آ، هيڏي ويندو پلس ٿيندو، هي پلس آ هيڏي ايندو مائنس ٿي ويندو. 80 مائن 81 minus 80 equal to x minus y whole square. هي مائنس هو هيڏي پلس ٿي ويو، هي پلس هو هيڏي مائنس ٿي ويو، يعني هنن ٻنهي هڪ ٻئي پوزيشن ايڪسچينج ڪئي. هتي ملندو 1، هيڏانهن ملندو x minus y whole square. هيڏانهن به اسڪوائر روٽ ڏينداسين، هيڏانهن به اسڪوائر روٽ. هتي اسان کي ملندو 1 جو اسڪوائر روٽ پلس مائنس 1 ٿيندو آهي، ۽ هيڏانهن ملندو ايڪس مائنس وائي. هي ٿي ويو آنسر. ايڪس وائي جو ويليو فائنڊ ڪيوسي، ايڪس مائنس وائي جو پلس مائنس 1. ڪوشچن نمبر 2، هن کي به سالو ساڳي طريقي سان ڪنداسين. As x plus y whole square minus x minus y whole square is equal to 4 x y. هن ويليو پٽ ڪيون، ايڪس پلس وائي جو ويليو 7 هتي رکنداسين، 7 square minus x minus y جو ويليو ناهي مليل، سيم اهو فائنڊ ڪرڻو آهي، ايڪول ٽو 4 ايڪس وائي جو ويليو 10. ستن جو اسڪوائر ٿي ويندو 49، 49 minus x minus y whole square. هن کي ملٽيپلائي ڪيون ٿي ويندو 40. 40 هيڏي ويندو پازيٽو ٿي ويندو، نيگيٽو ٿي ويندو، ۽ هي هيڏي پازيٽو ٿيندو. 40 49 minus 40 equal x minus y whole square. هتي آنسر ملندو 9، ۽ هيڏانهن اسان کي ٿيندو x minus y whole square, square root هتان به اسڪوائر روٽ هيڏانهن به اسڪوائر روٽ، ته هيڏانهن ٿي ويندو پلس مائنس 3، نون جو اسڪوائر روٽ پلس مائنس 3 آ، هيڏانهن ايڪس مائنس وائي. اهو ٿي ويو answer. Question number 5، question number 5 ۾ x square 1 upon x square جو ويليو فائنڊ ڪرڻو آ، جڏهن x plus 1 upon x ان 3 پلس اسڪوائر روٽ 2 جي برابر هجي. Solution As we know x plus 1 upon x equal to 3 square root 2. Taking square on both sides, x plus 1 upon x whole square 3 plus square root 2 whole square، هي ٿي ويندو x square plus 2x 1 upon x plus 1 upon x whole square. هي ٿيندو، هن کي به اسان هن اي پلس بي فارمولي تي سالو ڪنداسين. هي ٿيندو 3 square 9 plus 6 square root 2. هن ٻنهي ضرب جي ٻيڻ، ٻنهي ضرب ٿيندي 3 اسڪوائر روٽ 2، پر ڊبل ڪنداسين 6 ٿي ويندو، ۽ هن جو اسڪوائر ڪنداسين ته 2 ٿي ويندو، 2 جو اسڪوائر روٽ 2 جو square. A square plus 2 a b plus b square. هيڏانهن ايڪس ايڪس ۾ ڪينسل ٿي وئي، هتي 2 ملندو، 2 کي 1 سان ضرب ڪيون 2 ٿي ويندو، x square plus 1 upon x square plus 2، هي 2 ايڪول ٽو 11 پلس 6 اسڪوائر روٽ 2. هي پلس ان 2 هيڏي ايندا ته مائنس ٿي ويندا، ته آنسر ٿي ويندو x square plus 1 upon x square equal to 2 هن مان ڪينسل ٿي ويندا، ٿيندو 9 پلس 6 اسڪوائر روٽ 2. اهو ٿي ويو آنسر. ڪوئسچن نمبر 2 ساڳي طريقي سان، پر هتي مائنس مليل آهي، ايڪس مائنس 1 اپان ايڪس برابر square root 5. As given x minus 1 upon x equal to square root 5. Taking square both sides, taking square both sides, ٻنهي طرفن ڏانهن اسڪوائر وٺون، X minus 1 upon X whole square ۽ 5 square root جو به هول اسڪوائر. هن جو اسڪوائر ڪيون ته اي مائنس بي فارمولا تحت X A square minus 2 A B plus B square, ۽ هي ليفٽ سائيڊ ڏانهن رائيٽ سائيڊ ڏانهن 5 جو اسڪوائر، اسڪوائر ۽ اسڪوائر روٽ ۾ ڪٽجي ويو ته ٿيندو 5. هيڏانهن ٿيندو X square minus X X ۾ cancel, 2 plus 1 upon X square equal to 5. 5 تي 2 هتي نيگيٽو آ، هيڏي ويندو پازيٽو ٿي ويندو، X square plus 1 upon X square equal to 5 plus 2. 5 ۽ 2 7 ٿي ويو، هن جو آنسر 7 ٿي ويو. X square plus 1 upon X square equal to 7، هي ٿي ويو آنسر. ڪوئسچن نمبر 1 ۽ 2 سالو ڪيو آهي. 3 سيم آهي، هنن جهڙو ئي آهي، هن جهڙو ئي پرابلم آهي، ۽ 5 سالو ڪيون ٿا، 4 به هن جهڙو ئي پرابلم آهي، سيم ئي آهي. Solution as X plus 1 upon X equal to 3. Square ڪنداسين، اسڪوائرنگ بوٿ سائيڊس، X plus 1 upon X whole square, 3 square, هي ٿيندو X square plus 2 X 1 upon X plus 1 upon X whole square equal to 9. 3 square 9 ٿي ويندو. هي ٿيندو X square plus X X ۾ cancel, 2 plus 1 upon X square equal to 9. 2 plus آهي، هيڏي ويندو مائنس ٿي ويندو، X square plus 1 upon X square. 2 هن مان 9 مان سبٽريڪٽ ڪيون ته ٿي ويندو 7. هي هن ويليو ٿي ويو. هاڻي اگين اسڪوائر ڪنداسين، اگين اسڪوائرنگ بوٿ سائيڊس، سيم طريقو آ، X square plus 1 upon X square whole square equal to 7 جو اسڪوائر. هي ٿي ويندو X fourth plus 2 X square 1 upon X square plus 1 upon X square whole square equal to 49. X square X square ۾ cancel, هي ٿيندو X fourth plus 2 plus 1 upon X fourth equal to 49. هي 2 پلس آ، هيڏي ايندو مائنس ٿي ويندو 2، ته X fourth plus 1 upon X fourth equal to 47. هي 2 پلس آ، هيڏي مائنس ٿي ويندو ته 47 ٿي ويندو. اهو ٿي ويو answer, X fourth plus 1 upon X fourth equal to 47.